احباب اہل بیت، ارباب دانش، ہݨ جناب دے سامݨے مداح علی و ریاض الاحزان، ریاض المصائب، زوار سردار محمد موسیٰ خان صاحب آف دین پور خطاب فرمائسن، اور انہاں دے بعد مداح علی و سید انجم عباس شیرازی صاحب منبر پاک تے موجود ہن، او خطاب فرمائسن۔ انہاں دے بعد مداح علی و شاعر علی و صفدر حسین کربلائی صاحب بکھر، اور انہاں دے بعد مداح علی و زوار مولانا ریاض حسین خان قمی صاحب آف کروڑ موجود ہن، انشاءاللہ خطاب فرمائسن۔ باقی ترتیب دا اعلان بعد، بآواز بلند صلوات۔ بسم اللہ الرحمن أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. یا صاحب زمان، اچے آواز نال صلوات پڑھو۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر۔ علی دے خالق دا نام سارے بآواز بلند گھنو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ سارے ہتھ بلند کر کے حیدری۔ خالق جس کو اوج کمال دیتا ہے۔ مہربانی جناب، مہربانی جناب۔ خالق جس کو اوج کمال دیتا ہے، اس کو علی و بتول کی چوکھٹ میں ڈال دیتا ہے۔ خالق جس کو اوج کمال دیتا ہے، اس کو علی و بتول کی چوکھٹ میں ڈال دیتا ہے۔ پرکھنا ہو جس کو، کہو یا علی مدد۔ توجہ، توجہ، توجہ۔ پرکھنا ہو، پرکھنا ہو جس کو، کہو یا علی مدد۔ یہ وہ نام ہے جو شجرے کنگال دیتا ہے۔ حیدری۔ مہربانی، مہربانی جناب۔ یہ وہ نام ہے جو شجرے کنگال دیتا ہے۔ علی دا نام جو آوے، غرور جھک ویندا ہے۔ ڳل سݨو، تبدیلیاں ہوندین، تبدیلیاں۔ 100 سال توں بعد ہی بندہ گھر وچ پیدا تھیندا ہے، جیڑھا اوں مقام تے آندا ہے۔ اے سردار غلام عباس خان دی محنت ہے، جوانی چ ٹرنا۔ اسد جیڑھا پیدا تھئے، انہیں دعائیں۔ مہینیاں سالاں دے وچ ملک دا نامور بݨ ڳئے۔ اے کیا جلسہ ہوݨا ہے جیڑھا ٻئے سال ہوسی؟ ہاں، تہاکوں اوہو جلسہ یاد آسی۔ مولا ایندی زندگی دراز رکھے، مولا ایکوں ݙاݙے دے مقام تے لے آوے، کیونکہ اوندی پنشن ہے۔ او جوانی چ ٹرے، اوندی پنشن انہاں کوں ضرور ملݨی ہے۔ ہیں تے انشاءاللہ پنشن مل ڳئی ہے۔ علی دی رباعی ہووے، کتاب والا لکھدا ہے، محشر دا میدان ہوسی، ہک جوان ہوسی، اوندے ڳل اچ طوق ہوسی۔ سینکڑے دی تعداد اچ شیطان اوندے منہ تے تھکاں مریسن تے آکھسن، کیوں کریندے ودے ہو؟ کیوں تھکاں مریندے ودے ہو؟ او آکھسن، اے مجلس اچ ٻہہ کے علی دے فضائل سچیندا ہا۔ حیدری سچیندا ہا، ایویں ہوسی یا نہ ہوسی۔ علی دا نام جو آوے غرور جھک ویندا ہے۔ علی دا نام سݨ کے حرامی دا خون سک ویندا ہے۔ او اس نام دی میں کیا تعریف کراں، قدم رکاب تے آوے قرآن مک ویندا ہے۔ حیدری، مہربانی جناب، مہربانی جناب۔ صفدر کربلائی سارے سرائیکی دے پاکستان دے شاعر تشریف فرما ہن۔ شیرازی صاحب میݙے مہمان ہن، مرشد ہن، تشریف فرما ہن۔ ہر کوئی اپݨے اپݨے رنگ اچ میݙے بھرا ٻیٹھن، عزیز ٻیٹھن، بیان کریسن جیویں جیویں مدینے آلیاں عطا کیتا ہے۔ میں چاہنداں تیکوں او لفظ سݨاواں، معلوم تھیوے مجلس شروع ہݨ پئی تھیندی ہے۔ اے نعرے آلا ہے، پاکستان دا ٻہوں وݙا سٹیج ہے۔ بزرگاں دیاں قبراں پئن، اتھاں ادھ زواری ہے، جیڑھا زبان ہی رکھدا ہووے۔ اے ہݨ سیم کنوں ہک لفظ سݨاوے، کنہاں غور کیتے تے کنہاں نہیں کیتا۔ چھیواں امام فرمیندے، میݙے ݙاݙے علی دا ناں گھندا پیا ہووے، فضائل کریندا پیا ہووے، 70 قدم تے اوندی آواز ونڄے جو واہ واہ کریندا پیا ہووے۔ چھیواں فرمیندے، میݙا ݙاݙا ہی آسی قبر اچ تے میں ہی آساں۔ شاباش۔ حیدری۔ مہربانی، مہربانی، جیندے رہو بھائی۔ مہربانی۔ تیرا دوسرا امام سرکار حسن، امیر حسن، لجپال حسن، کریم حسن، کہیں کوں کجھ نہ آکھݨ والا حسن، نفیس حسن، بابے توں بعد میں تاں آہداں اتھاں کیمرے والا توں ہکو کھڑے تھیا۔ ہاں، ٻئے کن ڳئے؟ اچھا، ٻیٹھے جے لالا کھنویا بݨے ٻیٹھے۔ جی تاں اوہ سپیکر لا کے سݨ تھیندا۔ جی چہرے تے ݙکھاؤ چا نا۔ تیݙا دوسرا امام سرکار، بسم اللہ، ݙیکھ ہاں تے ٹھر ڳئے۔ جیندے رہو بھائی۔ تیرا دوسرا امام سرکار حسن، امیر حسن، لجپال حسن، کریم حسن، کہیں کوں کجھ نہ آکھݨ والا حسن، نفیس حسن، بابے توں بعد بابے دا عمامہ پائے، بابے دا عصا چائے، بابے دا لباس پائے، مسجد کوفہ دے منبر تے جلوہ فگن ہو۔ سرکار فرمائے، پچھو، پچھو، میں حسن توں زمین و آسماناں دیاں خبراں آساں، چاہوں تاں چن کوں سورج کر ݙیوں، سورج نوں چن کر ݙیوں، دن نوں رات کر ݙیوں، رات نوں دن کر ݙیوں، نر نوں مادہ کر ݙیوں، مادہ نوں نر کر ݙیوں۔ سوچݨ والے اڳے ہن، ہݨ ہن، وت وی ہوسن، علی کوں سوچا ہی نہ کر۔ ہک سوچݨ والا بندہ اٹھے، نر کوں مادہ خدا کریندے، آسمان کوں زمین خدا کریندے، توں کوئی خدا ہے؟ مولا فرمائے، خاموش ہو جا، مستور ہو کے مرداں دے مجمع۔ شاباش۔ نعرہ حیدری۔ مستور ہو کے مرداں دے مجمع۔ جیڑھا معصوم دی بات تے شک کریسی، اوندی جنسی تبدیل ہو جاسی۔ ٻیا ہک شخص اٹھے، مولا فرمائے، مجمع چوں دوڑ جا کتا۔ کتا بݨ کے گھر آئے۔ بی بی لکڑی مارے نال تھک ڳئی ہے، ٻاہر آ کے شور مچایا تے لوگاں کیتا، میرا وارث ویکھا نے۔ ہک جوان ہسدا ہے، میں وی ویکھا ہے، تیں وی ویکھا ہے، اے ہی تیرا وارث ہے۔ ہتھ جوڑ کے آہدی ہے، خالق دا ناں من، میکوں جوان دا نام ݙس، جیں انسان نوں کتا بݨائے، ہک علی ہے یا علی دا پتر ہے؟ حیدر، شکریہ جناب، شکریہ جناب۔ علی دا پتر ہے، جناب حسن ہے۔ اچھا، کریم ہن، معافی گھنوا ݙیساں۔ جلدی نال آئی ہے، جتھاں ستا پیا آ کے پکڑے، اٹھی جرم کیتے، معافی گھنوا ݙیواں۔ پکڑی آندی ہے، پکڑی آندی ہے، دروازے تے لے آئی ہے، ویکھ کے آہدی ہے، نہ معصوم تے شک کرے ہا، نہ کتا بݨے ہا۔ سارے جیڑھے ویلے ٻول پوسو نا، نجف تک آواز ویسی۔ ہزاراں دا مجمع ہے، زندگی دراز ہووݨے۔ شریف لوکو، جلدی نال ٻلہا کے اندر آئیے، سرکار قالین تے ٻیٹھن، دوپٹہ لہا کے امام دے قدماں تے رکھیس۔ کریم دا پتر کریم، لجپال دا پتر لجپال، اس کتے دو نہ ویکھ، میں کنیز دو ویکھ۔ ٻاہر آئے ٻیٹھے، سرکار فرمایا، جا اپݨی اصلی حالت میں دوڑ جا۔ امام دے قدماں تے ڈھہہ پئے، معاف چا کر۔ مولا فرمائے، معاف تاں کیتم، جݙاں کوئی ساݙے متعلق سوچیسی، تیݙی شکل چھٹیسی۔ ہک کتا، ہک مستور، منݨ والا کون ہے؟ بلال حبشی، رنگ دا کالا ہے، زبان دا چچڑا ہے، نیت ٹھیک اس، دروازے محمد تے آئے۔ آپوں نہ ٻولݨ والے نبی کوں آکھݨا پئے ڳئے، توں مؤذن ہے۔ اے اذان دے جیڑھے چپ کیتی ٻیٹھے ہو، میں پشتو ٻولیندا کھڑاں؟ اللہ واسطے ݙسو۔ حیدری۔ میں ڳل سݨو، علی ٻہوں امام ہے وݙا۔ علی دے فضائل وچ ٻولا کر، جیندا صدقہ رزق پیا کھاندا ہے۔ شاباش، تیݙے ٻچڑے جیون، جھولی چا کے دعا پیا کرے نا تہاݙے وطناں آلیو، زندگی دراز ہووݨے شریف لوکو۔ بلال اذان ݙتی ہے، آہدے نے مؤذن ٹھیک نہیں۔ محمد فرمایا، اڄ رات اے اذان نہ ݙیسی، تساں سریلا مؤذن لایا۔ بلال تاں اڄ رات اذان نہیں ݙیوݨی۔ بلال آہدا، اعتراض نہ کیتا ہے، توں نبی اجازت ݙیویں کسے دروازے تے میں جاواں۔ بلال کھڑوتے رہے دروازے، بتول تے فریاد کیتے، آواز بݨائی ہے مالک، شکل بݨائی ہے مالک، زبان بݨائی ہے مالک۔ رووݨ جمال لجپال دی، لجپال دی سݨی، کریم دی کریم دی سݨی، دروازے تے چاچا بلال روندا کیوں ہے؟ سائیں میں ڈیوٹی توں ہٹایا ڳیا۔ بی بی آہدی، رو نہیں، گھبرا نہیں، اللہ دی بھیجی بتول ہو کے، محمد دی بیٹی ہو کے، مدینے دی سرزمین تے وعدہ کر رہی ہاں، جے تئیں توں اذان نہ ݙیسیں، ݙینہہ نہ ابھرسی۔ شاباش، شاباش۔ حیدری، فرنٹ والے وسیندے رہو۔ جے تئیں توں اذان نہ ݙیسیں، ݙینہہ نہ ابھرسی۔ نٹ پئے میرا ٻچہ، نٹ پئے نا، پلتھی مار پئے۔ جے تئیں توں اذان نہ ݙیسیں، ݙینہہ نہ ابھرسی۔ سائیں یقین تاں ہے، لیکن اوکھی دے ویلے بھرا کم آندے۔ اجازت ہووے تاں میں اپݨے پیر بھائی نال ڳالھ کرݨا چاہنداں۔ پیر بھائی کون ہے؟ سورج۔ سورج دے مخاطب ہو کے آہدا ٻیٹھا ہے، ہکے پیر دے یار مرید ہیسے۔ تیݙے نال کرینداں ڳالھ اڄ شان حبشی ازماوݨا چاہندے اے سارے دنیا والے۔ میں کیا دے اڄ تئیں فلک تے چڑھنا نہیں، تیکوں ݙیندا ہے حکم بلال، تیکوں ݙیندا ہے حکم بلال، نہ تاں ساری روشنی کھس گھنساں میݙا پیر علی لج۔ ساری روشنی میݙا پیر علی لجپال۔ آواز آیا سورج دا، کوئی فکر نہ کر مست موالی، اڄ میں فلک تے چڑھنا نہیں، میکوں آکھیے نجف دے۔ لٹیاں ڳیاں نی علی دیاں دھیاں۔ سادہ کربلائی، سیدزادہ، لٹیاں۔ مصائب سݨݨ والے، حسین دی مجلس میلہ نہیں۔ حسین دا ذکر دوستاں کوں ملݨا نہیں، جیندے در تے 72 لاش پئی ہووے تے ہتھ ہی کوئی نہ لاوݨ ݙیوے۔ آؤ ذوالقرنین، ناظم منبر وی ہیں، عزادار وی ہیں، مولا تیݙے پتر کوں ٻہوں وݙا ذاکر بݨائے۔ میں 6، 7 منٹ دا مصائب پڑھداں، ڈھیر پڑھ ڳیاں۔ بے اولاد پن، قرض دار پن، توں خالی اٹھی ڳیوں تے میں ذری چمی نہیں۔ 53 منٹ توں بعد ذوالجناح توں ماء پچھا ہے، میݙے پتر کوں کتھ لہایا؟ شاباش، شاباش، جی، جی، او تیݙے ٻچڑے جیون، جی، جی آقا، جی آقا، میݙی ہر چہرے تے نگاہ۔ نوکر، نوکر، 53، آؤ بسم اللہ، آؤ بسم اللہ۔ حسین دے عزاداراں دی جتی دے نوکر۔ 53 منٹ توں بعد ماء ذوالجناح دی واڳ پکڑی ہے، میݙے زخمی پتر کوں کتھ لہایا؟ آہدے میں اتنا دوڑا تاں نہ، بھاویں آپ لتھا ہے، بھاویں میݙی غلطی نال لتھا ہے۔ 53 منٹ توں بعد ذوالجناح ݙٹھا ہے، گرم ریت تے پیشانی رکھی پئے۔ دھیمے لہجے نال آہدے، میکوں نہ مارو، میکوں اکبر دی موت کھا ڳئی۔ آہا، شاباش، شاباش۔ میکوں نہ مارو، میݙی ہر چہرے تے نگاہ ہے۔ اڄ حسین دا سجدہ سݨوینا۔ میݙیاں ماواں دھیاں تساں ویݨ کرو، جوان وی ویݨ کرو۔ بہت بڑا جلسہ ہے پاکستان دا۔ مولا اسد دی زندگی دراز رکھے، بابے دا سایہ قائم ہووے، ݙاݙے دے درجات بلند ہوون۔ ذوالجناح ڳوݙی لائی اے، چاڑھا دھی سݙیندی کھڑی اے۔ سید آہدے میݙی مک ڳئی اے۔ ہتھ ذوالجناح پاسا لائے۔ آہدے ݙاڈھا زخمی ایں، آ میݙی زین اچ ٻہہ، تیکوں نجف گھن ڄلاں۔ اتھاں چین نہ آوی، تیکوں جنت البقیع چ نیواں۔ ہک پاسوں ماء دی قبر ہی، ہک پاسوں بھرا دی قبر ہی، درمیان اچ تیکوں لہاساں۔ کہیں ویلے ماء کوں ملیں، کہیں ویلے بھیݨ کوں ملیں۔ نہ تھکݨ آلی قوم، حسین نانے آلی پڳ لہائی اے، گھوڑے دی کوچ اچ رکھی اس، آہدے ونڄ میݙی بھیݨ کوں ݙیویں۔ اوکوں آکھیں سجاد کوں ٻدھیسی، میݙی مک ڳئی۔ شاباش، شاباش، حیاتی ہووی، جوانی رڄ ماݨے۔ میݙی نوکر آں تیݙا، نوکر آں تیݙا، جوانی رڄ ماݨے۔ میݙی مک ڳئی۔ حسین لہہ ٻیٹھے۔ آہدے میکوں نہ مارو، میں ݙاڈھا غریب ہاں۔ میݙے کچھی دے میں ہر بندے کوں ڄاݨداں۔ جتھوں توں آیا ٻیٹھیں میں ہر بندے کوں ڄاݨداں۔ میکوں ناں ہی آندے، ہک لفظ آہداں اوکھا۔ آہدے میں اکبر دا قتل تہاکوں معاف کرݨا، عباس دا معاف کرݨا، قاسم دا معاف کرݨا، میݙے بعد میݙیاں بھیݨیں دے چادراں نہ اتارو۔ میݙیاں بھیݨیں کوں باعزت، میݙیاں بھیݨیں کوں باعزت مت جی آکھاں۔ میݙے بعد میݙیاں بھیݨیں دیاں چادراں نہ لٹائے، باعزت وطن پچا ݙیوائے۔ لیکن آہدن مارو، انہاں دا کوئی نہیں ریہا۔ ہائیو میں صدقے تھیواں۔ حسین آکھے میکوں نہ، ہک لفظ آہداں، ہک لفظ آہداں۔ میݙو، میں ذاکر کوں آہدا نہیں ہاں، اوں میݙو ݙٹھا نہیں۔ او جیڑھی شے پکائی ہوندی ہے، اوہا ہوندی ہے۔ اساں کوشش کریندے ہیں جیڑھا ذاکر پڑھدا کھڑا ہووے، اوکوں لفظ بݨا ݙیو۔ جتھاں حسین لتھا ہے، اتھاں کٹھا نہیں۔ نہر علقمہ دے کنارے تے حسین لتھا ہے، نہر علقمہ انوں ہے جتھاں 12ویں دی مسجد ہے۔ تے حسین خیمہ دے انوں کٹھا ہے۔ اے منا کلومیٹر حسین کیوں آئے؟ حسین اکبر ودا ڳولیندا۔ شاباش، شاباش۔ او ذوالقرنین، 10 منٹ اتھاں ستا رہیا جتھاں اکبر کوں برچھی لڳی ہے۔ آہدا ابن سعد ٻچڑے مرنی، میݙا سوہݨا اکبر مرا ہے۔ شاباش جی چاچا روم، نوکر جو ہاں۔ میں حسین دا سجدہ پڑھݨا ہے۔ بس غربت دا ہوکا ݙتس، 70 قدم تے بھیݨ ہی کھڑی ہئی۔ اساں جیڑھا ہݨ ڳئے ہیں، ہݨ ہور ہے۔ پہلے جݙاں ڳایا سے تاں اوں ویلے میدان ہا، کوئی مکان کونا، نڑال وچ میں پہلے پہلے ڳیا۔ تے اتھاں جگہ بݨی ہوئی باب حسین پیا۔ اتھاں ݙو ٻچیاں ہن، ٻیاں مستوراں ہن۔ دعا منگدیاں کھڑن۔ معلوم تھیندے ہݨ ہی آہدیاں کھڑن، نہ مارو، گھنٹے توں بعد آپے ماروسے۔ شاباش رووݨ۔ مولا تیکوں جو او جاہ ونڄ ݙکھائے۔ اللہ بھاویں ونڄ ݙیکھسیں۔ حسین غربت دا ہوکا ݙتا ہے۔ دھی مٹی چا کے دوڑی ہے۔ مغرب کوں مکسی آ مجلس۔ تے توں ویندا پیا ہوویں تے ٻچی روندی ودی ہووے۔ توں پچھسیں ٻچی توں کیندی دھی؟ او پیو دا ناں ݙسیسی، میں فلاں دی دھی ہاں۔ میکوں بابا نہیں لبھدا۔ اللہ واسطے میکوں بابا ڳول ݙے یا میکوں گھر پچا۔ توں گھر پچیسیں۔ حسین دی دھی دا کیڑھا جرم آ؟ پچھا بابے دا اس، ایہو جیہاں پیار کیتے، بی بی جھڑ پئی ہے۔ او جوان ہتھ مار کے آہدی ہے، مار تاں گھدئی، ہݨ تاں ݙس میݙا بابا کتھاں وے؟ یار اڄ تاں مجلس ہی کوئی ہور رنگ بݨ ڳئے۔ جی آکھاں بس پہنچ ڳئی ہے پیو دی جھولی۔ جھولی کونہی، مٹی اچ پہنچ ڳئی۔ سید آہدے کیویں آئی؟ بی بی آہدی مٹی گھن آئی ہاں۔ میکوں آکھیس تاں جھولی پڑھی ہے۔ میں جھولی ادب نال پڑھی ہے، جھولی خالی نہی، انج دی ہے۔ مٹی تے ٻیٹھی ہے، جی آکھاں۔ سید آہدا کیویں آئی؟ بی بی آہدی ہے مٹی گھن آئی ہاں، تیمم کر تے سجدہ ݙے۔ حسین تیمم کیتا ہے۔ شمر دے ٻچڑے مرن، ایں خنجر بھنوائے۔ ہاں جی، شمر دے ہتھاں تے خنجر ناہی، بھیݨ دے جگر تے بھوندا پیا۔ آہدے حسین تیݙی جھولی دوسری آواز کیندی؟ سید آہدے نزدیک نہ آویں، میکوں دھی ملݨ آئی ٻیٹھی۔ آہدے اوکھے ویلے دھی کوں ݙسݨ نہیں۔ آہدے تیݙی اولاد کوئی نہیں؟ جݙاں پیوواں تے ݙکھ بݨ ونڄے، دھیاں کوں سݙا نہیں ویندا، آپے آ ویندے۔ آہدے توں اٹھینیں یا میں اٹھاواں؟ جی آکھاں، ٻچڑے جیونی، مولا وݙے رنگ لاوی، مولا صحت ݙیوی۔ آہدے نزدیک نہ آویں، اللہ دا عرش ہل ویسی۔ سر چم کے آہدے ول ونڄ، شمر آ ڳئے۔ بی بی آہدی تیݙا قاتل نہیں، تیکوں کیویں کلھا چھوڑاں؟ سید آہدے اے مریسی، توں میݙے ڳل تے ڳل رکھسیں، اے تڑپسی۔ مولا دا زوار ہتھ ٻدھی کھڑا، جݙاں قربانیاں کریندے علماواں توں ذبح دی ترتیب پچھدے ہو۔ علماء آہدن پاݨی پیوائیں، جتنا وس لڳی جند توں چھپا کے ذبح کریں۔ میکوں سئیݨ دے برقعے دی قسم ہے، ستاں قدماں تے دھی ݙیندی رہی ہے، شمر بھوندا رہیا ہے۔ پہلی ضرب چلی ہے معصومہ نجف دو ݙٹھے ݙاݙا علی پوتری لٹیندی پئی ہے۔ ݙوجھی ضرب چلی ہے جے قرآن رکھ کوئی نہیں وی منیندا۔ تریجھی ضرب چلی ہے جوان ٹٻے توں لتھی آئی۔ چوتھی ضرب چلی ہے معصومہ وال کھولن۔ پنجویں ضرب چلی ہے معصومہ سر اچ خاک رلائی آئی۔ چھیویں ضرب چلی ہے معصومہ مقتل دو دوڑی آئی۔ ہکل مار کے آہدی چاچا غازی، اکبر بھرا ݙیہدے پئے ہو، شمر میݙے۔ واہ بھائی واہ، واہ بھائی، انج نہیں، انج نہیں، اے کچھی ہے۔ وݙا آغا صاحب بکھر آلا، علی حسین دا چاچا، او ہک جملہ فرمیندا، او آہدا شیعہ جتنا بہادر جوان ہووے، ݙکھ ویڑھ ونڄے ویلے ماں یاد آندی۔ جݙاں ستویں ضرب چلی ہے، حسین مدینے دا منہ کیتا ہے، ہکل مار کے آہدے اماں وو، تیݙا پاسا زخمی آ، میݙی جا جا زخمی آئی۔ تے اسد، حسین دی قسم ہے، میں خوشامد کراں، میݙا حلالی ہووݨ دا ثبوت۔ بڑی منظور مجلس، کہیں معصوم دا روح آکھ، دعا منگی کر، نو پتر ہن، ہک دھی ضرور۔ پتر جائیداد دے وارث، دھی میت دی وارث۔ جݙاں پیو تے موت آ ونڄے، ماء سم ویندی ہے، بھیݨیں سم ویندن، دھی کوں نندر نہیں آندی۔ ساری رات پیو دے میت دا پاوا پکڑی بیٹھی رہندی۔ آہدے بابا تیݙے بعد تیݙے پتراں دی مرضی، میکوں کوئی ڄاݨے یا نہ ڄاݨے۔ ذوالقرنین شمر دے ٻچڑے مرن، حسین کوں اتھوں پکڑیسی جتھاں ماء کنگھی ݙیندی ہے۔ جیندے پیو دا قاتل ویندا ہے، ٻچی جھولی پھیلائی ودی ہے۔ آہدے تیکوں ہݨ تاں مل جاگیر ویسی، ڳیا کس ٻچڑا زہرا دا، ہٹ ونڄ ظالم۔ رووݨا تاں ہݨ ہے، جتھاں ٻیٹھ سائݨ دا واسطہ ای، میکوں روک نہیں۔ ہک ہتھ اچ بے وطن دا سر، ٻئے ہتھ اچ خنجر، رستے تے ٻئے ٻہوں پئن۔ اے اتھوں لنگھے جتھاں بھیݨیں ݙیہدیاں۔ بی بی آہدی نہ چا، میݙی امڑی آکھے کول۔ ہائے ہائے کر کے رووݨ۔ او میں ٻچڑے جی، او تیݙے ٻچڑے جی۔ آ کے غازی دے سینے تے سر رکھیس۔ آہدے بھیݨ بھرا دی چپ کھا ڳئی۔ سید آہدے پیا ڄاݨ کے لنگھدا ہے، میݙی لاش اتوں تیݙا قاتل۔ میݙا استاد اتھاں ہک ویݨ کریندا ہوندا۔ شمر آہدے لٹو، انہاں دا رہیا کوئی نہیں۔ انوں فوجداری ہے، انوں علی دی دھی قرآن چایا ہے۔ بی بی آہدے سلطان وفا دی نگری دا پئی پچھدی بھیݨ صلاح ہے۔ آ شمر